مۇشۇ تاپتا ياش بىلەن ياشانغاننىڭ پەرقىنى بىر ئايرىۋەتكىن بار. بۇ ياشانغان دېگەنلىك چوقۇم 60 ياشتىن ئاشقان بولسا ياشانغان بولامتا؟ ياق، ئۇنداق ئەمەس. 20 ياشقا بارماي تۇرۇپ قېرىپ كەتكەن كۆرمىڭ ئادەملەر بار ھازىر جەمئىيىتىمىزدە. سەۋەبى نېمە؟ ئادەم ما دۇنياغا كەلدۇق، چوقۇم ھەرىكەت بىلەن ياشىشىمىز كېرەك. ھازىر ياش تۇرۇپ ئۆزۈڭلار ئويلاپ بېقىڭلار. تېلېفوندىن باشلىقى كۆتەرمىسەڭلار، بىر خاتىرجەم چىقىپ، 4-5 دانە، 4-5 كىلومېتىر مېڭىشقۇ مۇمكىن ئەمەس. ئاددىيسى ئوتتۇرا ياشتىكى ئادەملىرىمىز بار، بىر بالىلىرىمىزنى ئەكېلىش ئۈچۈن ھەرگىز پىيادە بېرىپ ئەكەلمەيتتىمىز. قاتناش ۋاسىتىلىرىدە ئەكېتىمىز. ھەرىكىتىمىز ناھايىتى ئاز. ئۆيدە تاماق ئېتىشتىن ئېرىنىپمۇ تېخى ۋەيمەي تولاپ ئەكىپ يەيمىز. ھەرىكەت ئىنتايىن ئاز. كونىلنىڭ يازغان بىر ماقالىسى بار. ئۆزىڭىز 70 ياش كەلگەن بولسىڭىزمۇ، كۈندە ھەرىكەتنى جىق قىلغان بولسىڭىز، كەيپىياتىڭىز قاچان قارىسا خۇشال-خۇرام ھالەتتە تۇرغان بولسا، ناخشا-مۇزىكا چىقىپ بولغۇچە دۇكا-دۇككاڭ ئۇسسۇل-پۇسسۇلغا ئوينىيالىسىڭىز، بىز بۇنى ياش دەيمىز. يېشىڭىز ھەرقانچە 70 ياشتىن ئاشقان بولسىمۇ. لېكىن يېشىڭىز 25 ياشقا بارماي تۇرۇپ، كونا پەيلاسوپلاردەك ناھايىتى بەك جىمغۇر، مۇزىكا-پۇزىكا چىقسىغۇ، ھەرگىز ئويناش دېگەن خىيالمۇ يوق، ئوينىيالمايسىز. ئاددىيسى تالاغا چىقىپ، تاماق يەپ كىيىشتىنمۇ ئېرىنىپ، ئۆيىڭىزگە ۋەيمەي بۇرۇپ، كۈن-كۈنلەپ ئۆيدىن تالاغا چىقمايسىز. شۇڭا ھازىر ياش، ياش، ياش كېسەللىكى ئىنتايىن كۆپ. بۇ ياشانغان 60 ياش، 70 ياشتىن ئاشقانلار ئانا دوختۇرخانىدىكى كېسەللىكنىڭ سانىنى ئىگىلىسە بولاتتى. بىزدىن مەسلىھەت سورايدىغانلارنىڭ سانىمۇ 60 ياشتىن ئاشقانلار كۆپرەك سورىسا بولاتتى. 20 ياش، 25 ياشلىق بالىلار توختىماي مەسلىھەت سورايسىلەر. تېخى يۇقىرى قان بېسىمى بار شۇنىڭ ئارىسىدا، دىيابېت كېسەللىكىڭلار بار، ھەر خىل، ھەر خىل روھىي كەيپىيات كېسەللىكلەر. ياشانغان ئادەملەرنىڭكى ھازىر دوختۇرخانىلاردا يېتىش نىسبىتى ئازلاپ، كۈندىن-كۈنگە ياشىشىۋاتىدۇ. سەۋەبى نېمە؟ ھەرىكەت يوق. شۇڭا كونىلار «ھەرىكەت يوق، بەرىكەت يوق» دېيىشنىڭ سەۋەبى شۇ. شۇڭا بۇ يەردە ھەرگىز يېشىم 50 ياشتىن ئېشىپتۇ يا 60 ياش ئېشىپتۇ، مەن ئەمدى ياشانغان بولاپ قاپتىمەن دەپ ئولتۇرماستىن، كۈندە ھەرىكەت قىلىش، كەيپىياتىڭنى شوخ، تىك تۇتساڭلار، سىلەر بەرىبىر ياش. شۇڭا بەزەنلەر 70 ياشقا كېلىپ قالسىمۇ، 20 ياشقا كەلگەن قىزلارنى ئاتمەن دەپ تۇرۇۋېلىش سەۋەبى نېمە؟ بەدەن سۈپىتىنى ياخشى ساقلىغانلار، كەيپىياتىنى ياخشى ساقلىغانلار. ھازىر 20 ياشقا كېلىپ تۇرۇپ، 30 ياش، 40 ياشقا كەلسىمۇ، توي قىلىشنى خالىمايدىغان، ئادەم بىلەن ئارىلىشىشنى خالىمايدىغان، روھىي كەيپىياتى ناھايىتى چۈشكۈن، ئاممىۋى پائالىيەتلەرگە، ئاممىۋى مۇشۇنداق كۆڭۈل ئېچىش پائالىيەتلىرىگە ئاكتىپلا قاتنىشالمايدىغان كۆرمىڭ-كۆرمىڭ ياشلىرىمىز بار. ھازىر بۇنىڭ ئورنىنى ياشانغانلار ئالسۇنما؟ شۇڭا بۇ يەردە دېمەكچى بولغىنىمىز، ئۆزىڭىزنىڭ يېشىغا ئاساسەن ھەرگىز مەن ياش دېمەڭ. شۇڭا بىز ياش بىلەن فىزىئولوگىيەلىك ياش دەپ ئىككى تۈرگە ئايرىيمىز. يېشىڭىز ھەرقانچە 20 ياش بولسىمۇ، ئۆزىڭىزنىڭ روھىي كەيپىياتى 80-90 ياشقا كەلگەنگە ئوخشاش ناھايىتى چۈشكۈن، ھارغىن، بۇنىڭىزغا ئۆلەم ھىدى پۇراپ قالغاندەك، ھازىرلا كېسەللەپ ئۆلۈپ قالغان ھالەتتە بولغان بولسىڭىز، دەل سىز 70-80 ياشقا كەلگەن ئادەم. 70-80 ياشقا كەلسىڭىزمۇ كەيپىياتىڭىز ناھايىتى شوخ، تىتىك، ياخشى ساقلىيالىغان بولسىڭىز، ھەرىكىتىڭىز جىق بولغان بولسا، سىزنى ھەرگىز قېرى دېمەيمىز. سىز تېخى ياش.